dadka noocaasi cidii ka soo jeedaan waa dad agooma ah oo ciidan kan tacab soo bilowgi barnaamijka xukuumadda wadatay marka dalka qabsatay waxa ay hadina raadisay baloodhay beer ay cunto mudaxileedkeedina lix sano maanta kadib wuxuu ku dhamaanaya in linki bilayska ay cunto waa in ay ummada u cadeysa lacagaha qaadayso iyo barta geeniso iyadana jawaabta laga filay waxbayaan qof kale lagu tiyaal adku waafi waa application casri ah oo kaa qabtirayna si fudud u maamusho adeegyada maaliyadeed sida saad sahal efc plus xawaalada taaj iyo waliba bangigaada iyo waliba sidoo kale inaad si fudud soo wici karto dalka kala soo deg app store-ka ama play store-ka waafi waa isku xidhaha qurba joogta iyo qaran joogta waxay doorteen inay qaranka u shaqeeyaan oo askar bay ahaayeen caruurtooda askara iyaga askara amniga ummadan bay ilaalinayeen waa dad masaakiina waa dad dadkoodii ku sabray in i abaalmarin la siiyaba in guddiyo gaara loo saaro hadday guddida dabagalka hantida qarankuna waa in deg deg warbixin uga keentaa waxaa tahay hantidan ummadda dhayalka lagu qaada waxaynu runtii ka hadlaynaa maanta shacabka caasimadda Hargeysa iyo guud ahaan shacabka Somaliland safafka dhaadheer maalintii doorashadu dalka ka dhacaysay soo galay milicda istaagay barhkood ay qada la'aayeen rajaya hididiile ay ka qabeen dadka ay dooranayeen ee ku matalaya golayaasha markii doorashada kadib golaha baarlamaanka xildhibaanadii lasoo doortay oo dhani ay galeen waxaanu ku dhaaranay kitaab Ilaahay waxaan u dhaaranay dalka iyo dadka iyo diinta way adag tahay runtii dad masaakiina agooma ah rajaya rajo ka qaba dadkii matalaada u dhiibteen oo meesha ayna u keenin inay mushahar qaataan inay codkooda qaadaan waajib bay nagu tahay inaanu ka aamusin inta qof Somalilandara labiyo dhidi kuu doonaba ahaadeen dulmi uu ka cabanayo intay hooyo dan yari ilmo iyo ooyin ku seexanayso inta qof agooni uu cadaalad raadinayo inaanu u hadalno codkooda qaadno meesha lagta aynu gaarsiino arrinta runtii dhiilada leh qof kastaba runtii damqaysaa waa in si dhayala qofi maalin kasta inooga dhinto waa in si dhayala qofi maalin kasta u dhaawacmo ama qof ciidana ha noqdo ama qof shacab ha noqdo arrimuhu iyadoo sulxi iyo heshiis iyo consens iyo is-afgarad lagu dhammayn karayo in qasab iyo qori laysila xal ku raadiya wax ummadda Somaliland ay geyda maaha horena kuwii ka horreeyey ayay uga yeeli weyn arrinta linka bilayska iibkeeda iyo dadka masaakiinta laga rabayo lacagta xukuumaddu qaaday ee laleeyahay way ku iibisay waxay isweydiintu ay tahay xukuumaddii dalkan mas-uulka ka ahayd lacagta malaayiinka sare u dhaafaysa ee laleeyahay linka bilayska ayay ku iibisay ma ciidanka qaranka ee jiida jooga ayaa saanad military iyo gaadiid loo siinaya oo maxamed kaahinka maalintii oogu tagay weli alaankaa jooga lacagta xukuumadda u dhiibtay de ummadda hawl sheegto masuuqii waa heela gubtay ayaa lagu kabay de ummadda hawl sheegto masuuqii wajahale shala tolo gubtay ayaa xukuumaddu leedahay waanu siinayna dowmadda hor timaada ma dhallinyarada bilaa garoomada ah ee garoomadoodii dib loo duminayo aydun arkaysaan stadionka Hargeysa roogu dowladdii siinaa xukuumaddii siinaa dhigtay madaxweyne siinaa dhigaba taala oo cadaaday ma garoomo ayay leeyihiin dadkaar ugu samaynaya iyo dhallinyarada
حوجا سب الوداه وقبل بعدها تموت هوشة واحد هدي ليهم بريشيان وقصة ما لنا هرجيسين لبين مليون وقف باكونا هلا يلا شيخ عمر بيمارسا بريش كهرجيسية كهلا بعد باشقيه هدي لين تبون بريش ما لاتن بريش بانو عاصمة دو قصة ما لنا تموت هوشة تتكلين كبليس كده جن هدي دن تي جود بلوجو علينا يلا عقتا وعسبيتال كاهر جيسا دور يكونتو كيلا لساي جبوبي اي لادا يا حكومة دو انتي سي ترانسبارنا وما دوغو صوبان ديكتو وحانو كو سمان ان عسبيتال وين وهر جيسا عفماد كيدا كوفين لادا دو ما دعوشات انتا اوحي كسو سو كامرا ايب كان بارلمان لما سو مرين عيد كالانا موغا و ارنتا احبين مدو يوم معلن عاد عن عيدا لوغو كالبحينين دات كاما ساكين تبرتا ديكن وحي جيان وضد عيدنا وضد سدح جنريشن كد حلي ماشا وضد كالصومالي اللان قارحان ضد كعاصمة الدقن ضد كاللينك بليس كالدقني ككوريقة بيالد وضد كوالا لوبي قران نمض وضد كالديقان نأه وعيدنا وقوبت كودي والال يهيلا يسكن نقضانا حيث هيري قارين المكتس لبحيا لأن يردد عيال اللين كان ليه لهذا عدي هرقيسو تشوكتبها قرانيس حتى كوبداها مر كانوا عياري جرني كوحاها كوبداها وعيارا عيال اللين بكو عياري جرني لبق قرون بي حافظها سلاحي بدنوات المساج كان رحمة لنا عاكي حيطوها كدنبوها كان كلا دوري ساقاشن كي أنو كو عياري جرني مر كانوا شيخ بشير ديقان اي قري قري بانو كلا قراني يعني وحوها كبارو واحد نبر كيسي سكده كوات هلا برتها مجالد والسقوط مع دبوح واللجوء يارجر وهي بالذي كوع يارجر دعيدا كبديه يقوعي تذكر نوع عاصي عدي كسوت شيدان وضد أقوماء أو عيدا كان تعب سوقي واحد جيين قيس كستو برتها دكان إن ورا اللجوء قنعيه إن واحد حق ليهين لصيو ما دام أو عدي وش قينين أين قبيلة هنا قرن كعات ما دام أو عيدا حياة إن عقف لدول ديقو إن عقبت كلا لولي مادو إن عيدا ما لدول هوي وحاصل إن وحو عقلق وعقبلا يبا وحنو يدي كراننا ما دادكا وحن لانا واركد دايو إلهي إنو غبق ورقوفك مظلوم الدلمان إلهي مئليو دو عديس وحا كريا إلهي نفتيسا وكحارا انتمانا ودلمك دادكا نوحي وقدقى ودلمك وردلمك موارو عيدان كان بليسك ماشي لقي يكو أقومها يدن يرتا اللين كان بليسك دقن لابدو بوا عيدان سيديت الدولار بقاطا شعب كبر تاهر تدقن وحانو قباقيا إنا عيدان ككفو قنان إنا عيدان كان بليسك دوران إيقا اسكو بها بليس إنا إيقا افكال اسكو بني عيدان مشكلة دان يدبكن ودا وحكومة دان دالك ماانتا تلاد خيس بلوغي برنامج كحكومة دين ودتي مركز دلك قبصتها، وحاي هيدين الرئاسي سب بالورديه بيراعي عنده، مدحيلات كيدين اللي حسنا ما أنت كده بحقوله ما أنا يا، إن اللينك بليس كاي عنده، ورلعت اللي حقيته جيسا، إمي سدنا جودة بالإيبي، هل كي يكون مغيهن دولك جدا تقول، لعبتوا حقيقة شيء، قصنا دي دولة مية كشرتها، بارلمان مية سوامرتها، وحي ومدة كده حياة مطها، يا قاتي، ما شباب خا دضيت بيجا شيء. ما قربها قرية اللي جايب سديوم قاعدين ده لجوتها ورسحر برا كمان واركنا ومد واحد لا تعالى سائل قد بدأ بريس كمان تقولين كرلاهين حالات بدلكوا قلبين واركنا لفيس بدلكوا كتيرة ومدي سومالي الآن واحد عرب واحد عن تنبان كان كوحية واحد لا يبيه إنه للمعلومات كده سوي دبر لها ورمالها كتيرة هذي الله قطعه وحرك يا حبض له ولا تقو حلمة حكومة دروح تعسك سعونا سما. أدونا ما لنا هين إلا جليا معها. ورعيدك بليسكو. ورأمني النيل عليا. ورأمر بيقاتان. ورودت كامل عدد تاجر. ورنجي نوشقيا. ورجيا للعليسن. ورنجحيا للدعي. وريان للدبي. وردت كأمر كصوصينيا. أدونا يدن بيلد بين أدت كان سرعة. خلت كرودن سكلا. وحكومة دا. ما لا يقول لحن كرسان بتش. وإني أمضوا عديسا. لعجاه قاضي صو يبرت جينسو
يدنا جوابت القفلة وحبيان قف كلا لقوتي قال تذكر جناع السطدة قف كجناع السطدة ده جريوا يبسين كرجة جناع سيجي سو إيجي ماشوا استراتيجي كريو أركيا عاصمة دي أي تهاي وحكة قبسين كرجة وحكة قبسين كرجة جناع السطدة ضلكو مركن وفهم كهذلين هدي سوقا إمك واتش على جوتي عدي دقالها وجبذا جيسي وحترتهم مدك وحكو عليه سجناع السطدة يعني شركة ده وين هذا كيسه حكومة واحد وادي كريوي أنا ترى هذا صدم كنا صدم كنا دولار أو كلية أنا كذا قريب قادنا بقول وسيرنا وكتير شغلة وارن كروان واحد حكومة ده هكذا دمانة كذا قريب قادنا أنا وشيء كروان ورجعنا على سطح كالم بينه وكتير ورشع واحد الله وضع جنا على سطح ده براند كودة يشعب كأنه سكهر كانوا ولا يسوسرو عدي هذا لحدنا دون سفر يا رب الحين كبح ده كان جنا على سطح لو مداري جنا على سطح لو مدي مسؤولية ده أنا معايا كان عصتادنا أين دورانه؟ كان عصتادنا الشعب كله حنا وراه. عدة عدة لا. أن هين الملك لا لوجا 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 لح لح ذا. وحكومة ذا. بقولها برنامج. قال هن جود ده وحل سارن قد يدم. الجود قد ما قال كان تدا قرن كا. وإنا وربحين رسمية ككين تا. حولها حكومة ذي أي كقاعدة صدق يمشي أي جلس. والعيدا كني مجليا. لونك اللي يبيني يا. نيسانية أدرس كذي كوميتشر تيو هرا كوميتشر تاني مكان اللي كوميتشر ده تكرر مس ماشي اللي راضو شعب كده بوم مجلس سحر برك اللي جوما حكبا هنا لأن يرد كده بوم مجلس بريش اللي جوما سمع نكا ماير كايا هرجيسة شو جاي ماير موج هرجيسة ولا هي ما حد يسوي يسوي يقولي يسوي دكان كمان مية ودي ما نلعت أنا نور بريش كوس سمع مية عصب تالله ينقص سمع تبدا الشخصيات الى كل عدم ها وحي نغي نغ دخاي اغلى وشرعا وحنا اقبلنا ما وردلمي كداي دد وردد كان مساكينتا ايميل عدا فديا اي سدن سنه ميل اي تغان غران لا ورخي تا ريري قبيله ما ريري دد كلينك بليس كدغنا او تغان ما يي قبيله اي واخ كدونتان يي قاران اي كدورتان ما وحي دورتين اني قرنكه او شقيانو عسكر بي هاي عرورتودا عسكره يغا عسكره امنيغه اومدن بي الهالينيه ودد مساكينه ودد دد كودي كو صبر إن أبال مريض لا سيبه، إن منال لا سيبه، إن قرية قارة لا سيبه، إن دار لا سيبه، إن بيئة لا سيبه، إن ليل لا سيبه، إن سكول لا سيبه، إن كامبس لن يكون نورانا يعني المستقبل كودي إنه لشوا ده بقى وحكتر يعني، أو سكول كيله، أو دكس سرالة، أو دكس لحالة، أو سكن دليله، أو أديك جيله، أو سريبة ديله، أو وح بدنله، إن لاقب تبع، إن تشينجلين تمان لاقب تاجل إذا ده هداد قول ويدان نوال إذا حريرة يا والله إذا رسقينة يا، وراح لعقبلي كريمة، والحكومة ده وحلا نور إلهي كبوق. والمسؤولية دي لها وقبق ورقنا عصتان يشعب كهيسكور كينين ورداد كمساكين تيميش كوتيرا وحنوقو باقيا إلي دريمان إدا خلط كلا إلي تهي لما كا حكومة دا حكومة دا مر لباد بانكو علينا يا وما دوايا ركت بلو غنب باهي باهيسي مركا دالك قبصدا باهي دو دونو وحفوغس خساري بلو نادية بيريه دالك كان حياني عنا ماان توم بدوحليات كودي قبايس من سنة waxay marayaanay linki bilays ay nagu maca salaamayaa xaaladda kor kasta baan ka arkaynaa waxaan ugu baaqaynaa dadka masaakiinta in dulmiga laga daayo war ilaahay masuuliyadaan uga boqon war ilaahay masuuliyadaan uga boqon dadka masaakiinta ha loo hadlo war dadka masaakiinta ha la taageero war dulmiga ha la iska daayo war Soomaaliland san ku qurux badnaan mayso war hooyada milcada saaka fadhida calaadas war hooyada meel ay u guurtay ay lahayn war hooyada ugu xadeedii ay meesha taal war xitaa linka bilayska dhexdiisa xaraala ku yaal qofkii garanay reer Hargeysa ba garanay anagu markaan iskuulka Sheikh Bashir dhiganay wajahaadu xabaale caruurta ka dhimata iyo dadka bilayska ka dhinta bartaas lagu asij yani wuxuu aha adeegyo badan bu meesha bilayska u hayso in dadkii nooca ah maanta imiso qof baad garanaysaano traffic ah oo milicda taagnaayo shaqeynay oo dhintay fuuruurtoodi bartay dhex taagan imiso qof baad garanaysaa inuu iskuuladeed la dhiganay oo dhalinyar oo linka bilayska degana ma tah xagee tagaya ma hargeysa dhabarkeedey tagaya environment noocay la geeynaa iskuul ma laha xanaana ma laha jingada yar ba banana loo daad lacagta la leeyahay meesha la galiyay ma iyaga la sii oo guriyo loogu dhiso wax loogu qabto xukuumadda waxa looga fadhiyaa inaanay meermeereysan
إن أنا كل بقى نعسطة إن أورن قنعسطة هبل يجي نعسطة هبل أرجنعسطة دو ماشي اللي هذا ودل كانوا ما دارنا عد أود عرطي المسؤول كا الغل حساب تمايو دل كان برتادكتي وإن ما كان حكومة دا عد دونا بهذا حبينا دومنا وما ده هو شجار نت لعقت حورها وما دنا ماشي أي جيين هالشجار قولوا وينه هنا فدي قاككم قولوا وينها بارلمانكو إسلا حساب تنها كانوا حورها وما دنا ماشي اللي جيني وأنا كل حساب تمام حكومة السوفا دي كان صوص عدنا وأنا كل فدي كوبل عبنا إن جدية جار الله صارها دي جد جد ده بقال كان تدا قرن كورا وين دق دق وربحنا وقا كان تها وحياتي يعني هنتدا أمة ده لا يلقى لقوق عدنا أنا كلمة دي دو أنت هسام كوك جب الجبين يا آدي أدبان صحافة الصومال الآن دول مجن عب دت كود الله دران كا دت كجرب استاجي يا ددانا يا نو هم بليانا يا إلى هنا واحد كره شين يا حكومات خير قبتها وتنكون أحسن ودليل ضد بيسكو هاي سيد هاي سبحانه وتعالى إنه نادوره السجى إنه دور كريا ومدى الصومال لنا وحلاه ورمد مدينة يود تركينا إلى شدة قرن مدينة إلى شدة حكومات ويتجسا دل كان يضد كنيسة لكن نجمة تجاه أدي هذا ما سنت ما شاء الله سودو هذا لجانقات شركة تلسوم محمل وحي كود ديارسي أذيق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإشا بليك تيدا انتو سوقوا لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوا وراركا عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل سوق الشقوري قاقا حفيز قاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقال سوحيدي نمبركا قابن 121